دوستو، السلام علیکم۔ میں سرائیکی شاعر شبیر طاہر، تہاݙا بھرا۔ سئیں میݙے نال نذیر کٹپال صاحب تشریف فرما ہن اور ایم ڈی گانگا صاحب عشاق سرائیکی چینل کھولے۔ دوستو، انہیں کوں سبسکرائب کریسو اور کمنٹ وی کریسو اور لائک we کریسو۔ دوستو، تے میں ہک نظم پیش کرݨا پیاں، زندگی۔ اے زندگی، جو ذلہل دے لمحے میں نال تیݙے گزار آیاں، کتھاں ہوں نفرت، کتھاں ہوں جھݨکاں، کتھاں ہوں گھن تے میں پیار آیاں۔ کتھئیں انا کوں، کتھئیں جفا کوں، ریا دے رستے تے مار آیاں۔ میں بݨ مزاور محبتیں دے مزار آخر اسار آیاں۔ ایں بھوئیں دے اتے شبیر طاہر ایجھا بݨیندا پیاں آستانہ۔ توں آ کݙاہیں، توں آ تے سݨ ونڄ خلوص خالص دا ہک ترانہ۔ واہ، واہ۔ جو یار بݨ تے کہیں ݙتیاں ہن، اذیتاں میں خرید کیتین۔ سمجھ عبادت محبتیں کوں، عبادتاں میں خرید کیتین۔ میں کر بغاوت منافقت توں، بغاوتاں میں خرید کیتین۔ میں شہرتاں نئیں خرید کیتیاں، شہادتاں میں خرید کیتین۔ واہ۔ میں اپݨے ساہیں دے سرخ دامن تے نین نقشے جو لیک ٻیٹھاں، اوئے کوئی لال لالچ دے نہ ݙکھالے، میں اپݨے دھوہیں تے ٹھیک ٻیٹھاں۔ واہ۔ میں اپݨے اندر دے ایں قلندر دے آستانے کوں صاف رکھݨے۔ اے دل دیوانہ ہے میلا تھیندے، ایں دل دیوانے کوں صاف رکھݨے۔ واہ۔ لہو دی لالی دے نال لکھݨے، قلم دے کانے کوں صاف رکھݨے۔ کوئی نال رلدے اوکوں رلا تے میں تاں زمانے کوں صاف رکھݨے۔ مگر نی پچدا کوئی پیار میکوں تے نفرتیں کوں نظر نی لڳدی۔ او چودھار میݙے جو یار ہوندن تاں دشمنیں دی خبر نی لڳدی۔ واہ۔ تے کوئی چلاکیاں میں اے نی سکھدا، اے چال بازیاں فریب کاری۔ میں اپݨی دھرتی دا بݨ مزاور، مزار سچ دے وینداں اساری۔ میں اے پیا اݙداں جے روک سڳدیں تاں روک گھن توں میݙی اݙاری۔ اے منافقت توں ہے پاک سینہ، جیکر بیماری تاں ہے بیماری۔ اے سریر دی ہے، ضمیر دی ہے، اے ڳالھ اماں دے کھیر دی ہے۔ واہ۔ جیڑھے ایں رستے تے میں پیا ٹرداں، اے راہ گزر تاں شبیر دی ہے۔ واہ، واہ۔ تے ہے کوڑ کالے دا اے وتیرا، او سچ دے سوجھل کوں خار ݙیندے۔ نی کوئی مدلل جواب ݙیندا، او صرف چاٹاں الار ݙیندے۔ بغیر مطلب، بغیر لالچ، زمانہ کہیں کوں کیا پیار ݙیندے۔ اے شبیر جئے وی عظیم ہیرے، پیاسے کر کر تے مار ݙیندے۔ واہ۔ میں دھرتی محکوم دا مزاور، مزار و منبر اساری رکھساں۔ اے پاسبانی اصول دی ہے، ایں سلسلے کوں میں جاری رکھساں۔ واہ۔ تے توں رستہ میݙا نہ روک سڳسیں، توں راہیں لوہ دی دیوار گھن آ۔ میں اپݨے دشمن چتھیڑ ݙیساں، بھانویں توں دشمن ہزار گھن آ۔ اے دھرتی کرب و بلا بݨی ہے، خلوص خالص کوں پیار گھن آ۔ میکوں مریندیں تاں میݙے مارݨ دے کیتے میݙے توں یار گھن آ۔ ولا مریساں شبیر طاہر، ݙے یاریں اتے توں گول میکوں۔ میݙا حمایتی خدا ہے بھوئیں تے، ݙکھا نہ دشمن دے ٹول میکوں، ݙکھا نہ دشمن دے ٹول میکوں۔ واہ۔ صحیح۔